اڙي ڪمدار. جي وڏيرا. هٿن ۾ ڇا نٿي يا نڀاڳا زور چڱي طرح ڏي. هاڻ ڳالهه ٻڌ. جي. مان ڪاسائي کي ڪيان ٿو فون. جي. وڃ ان کان ڪلو جيڪو آ ٻاڪرو گوشت وٺي آ. ٺيڪ آ وڏيرا. اڙي ڳالهه ٻڌ. جي وڏيرا. هن کي چئو ٻچ ٻچ ڏجانء ائين نه وڏيري کي ڇڙو هڏا دٻي. ٺيڪ آ وڏيرا ٺيڪ آ. اڄ مائي فرمائش ڪئي آ ته دلا خان جو گوشت نه کارائين نه ته تنهنجو ڦوٽو چٻو هوندو. مائي حڪم ڪري ۽ اسان گوشت نه کارايون ائين ٿي نه ٿو سگهي. هلو. ها دلو خان ڳالهايان ٿو منشي مارو آيو ٿي. ڪلو ٻاڪري گوشت جي ڏير پر ائين ٻوچيون هجن. اڇارو آ بابا کائون ڪو ٻاڪرا کائون الله ڏنو آ. نه نه جيرو نه وجهجانء ٺيڪ آ. وڏڙا دلا خان بادشاهي سلامت سائين. ها هجي سلامت وا وي وي. وڏيرو دلو خان نام ئي ڪافي. وڏيري دلي خان جا فيصلا پوري دنيا ۾ مشهور آهن. وڏيرو دلو خان فيصلا ڪندو آ سوئي سوئي تي. ڪيئن اچڻ ٿيو آ؟ بس دلا خان ڇا ڳالهه ٻڌايان با زال جا ستايل هو نه وڏي آواز ۾ ڳالهائڻ ڏئي ٿي پاڻ ڪاڪڙو ڪري ڳالهائي ٿي اسان کي ته ڳالهائڻ ئي نٿي ڏئي. اڙي هي ڳالهه ته ٻڌ ڪنڌ هيٺ هنيون ويٺو آن ڀيڻا مڙس آ ڪجهه شرم ڪر ڪجهه حيا ڪر ڪجهه غيرت ڪر زال اها آهي تون مڙس آن ڊڄين ٿو ائين لڳي ٿو زال تون آن مڙس اهو ٿي. وڏيرا ڇا ڪيون جيڪي ٻه وڳا چئي ٿي هڪ وڳو وٺي ڏيونس ها نه ته به سوٽي کڻي ڪڍ لڳي پئي ٿي. اڙي مان چوانء ٿو بس هيئن ڪر تون بس اهي مرداڻا ڪپڙا نه پاء زعفراڻا لٽا پاء چوڙيون پاء ٻڏي مر. اڙي اسان ستن پيڙهين کان وٺي ابن ڏاڏن کان وٺي اسان جي گهر ۾ مائي هن ڪاڪڙو ڪري ڳالهائي نه ڪاڪڙو ڇڪي وٺانس. تون آ ڀيڻا مڙس ٿي ڪري زال کان ڊڄين ٿو، شادي ڇو ڪئي اهي؟ بس ڇا ڪيون وڏن ڦاسايو. ڀيرا مون سان حق ڪر، مون سان ناحق آ وڏو، بس منهنجو فيصلو ڪر حق جو، زال مان سان وڏو ناحق ڪيو آ. هاڻي ڪرين ڇا ٿو؟ جيڪڏهن مان فيصلو ڪيان، تنهنجي زال تي ڪا چٽي رکان، نقصان ڪنهن جو؟ ساڳو چٽي به تون ڀريندين نه؟ چريا پڻ، هاڻي مان ٻڌايان ٿو، زال وڏي آواز سان ڳالهائي نه، دڙڪو ئي هڪ ڏيس، جو توسان تر تر ڪري وڃي نه، ته دلي خان کي تون چوجانء حيف آ دلا خان، هاڻي زائفن جا هيٺان مان فيصلا ڪيان، هن مڙس کي چٽي وٺي ڏيان. مرچ ٿي اک ڏيکار. بس وڏيرا دلا خان اڄ کان پوء توجو مان چوڻ وٺان ٿو بس. ٿورو ڳالهاء نه لٺ ۾ هٿ هجي مري وئين لفظ نه ڳالهائيندي هل فوٽو گم ڪر. چڱو سائين هلون ٿا هاڻي. ڪهڙا ڪهڙا ماڻهو اچو ٿا مائي کان فيصلو وٺي ڏي ٻڏي نٿو مري هن زندگي کان زالن کان ڊڄي ٿو. ماکي هن همراهه تي کل ٿي وٺي. هاڻي چئي زال کان فيصلو وٺي ڏي. اهڙا ماڻهو به هن دنيا ۾ رهن ٿا. افسوس آ يار. او دلي خان! چري آ مٿو خراب ٿي دلي خان. دلو خان چئو دلو خان. دلو خان چئو دلو خان. دلو خان هوندو ته هنن جي لاء. ٺيڪ آ نه. هل اها مشين ۾ ڪپڙا پيا آهن ڌوپجي ويا آهن هنن کي ڪڍي مٿي اڇلي اچ. چري آ مٿو خراب ٿي. پاڙاري آ، نوڪرياڻي ڪاڏي وئي؟ ان جي طبيعت خراب آ، اڄ نه آئي آ، جيڪو ڪجهه چوان ٿي اهو ڪر فضيلت سان. مجبوري آ. ها. مجبوري آ ته ڪم ڪيان ٿو، باقي جي زائفان اسان کان ڪم ڪرائي پوء اڙي هل ڙي هل. مڙس ئي نه آهيون. مڙس ئي نه آهيون، پنهنجي ڪم تي لڳ، جان ڇڏ. ڏيڻو. مجبوري آ. نوڪرياڻي جيڪو آ جو بيمار آ نه ته دلو خان نام ئي ڪافي هي. اوئي وڏيرا دلا خان هي ڇا آهي ڪپڙا ڌوئين ٿو. بابا ڳالهه ائين آ ڪماري به رکيل آ ڪماري جي اڄ ٿي پئي آ طبيعت خراب قدرتي وري مٿان منهنجي زال جي به طبيعت خراب آ هي مجبوري ۾ مان ڪم ڪيان ٿو چريا. بابا دلا خان سمجهي ويا تي بس تنهنجو به سج اسان جي گهر لٿل آ. اڙي مٿو خراب ٿي چريو ٿيو آن ستن پيڙهين ۾. دلي خان جي ابن ڏاڏن به زالن جي چوڻ تي ڪم نه ڪيا. جي اڄ ڪم ڪري ٿو دلو خان، مجبوري آ. خبر پئجي وئي سائين دلا خان تو جي. دلو خان نام ئي ڪافي. دلي خان جا فيصلا سوئي سوئي تي هوندا آهن. مجبوري ۾ ڪم ڪري ٿو دلو خان ها.